انتودي بدنيت. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الهي بقى مهدله ما انت هالكاس كين كيني ماذا حدي قرارك اوردان انتودي بدنيت المقالة تشوكتي ولا ليال لما شعب السومالي لان مالي تشوكين قدية دي بدباء وحن كتع سيدين اياه ونقادوا وحونا هاي تقال كيشالي دعاي لبتي خساري وكاري تقال لبضان وستيد بلود سعودي ومركي اوه الرئيسي عيدك السومالي لان لبعطا انتا لكي سو قادو كوي هورا تقال لدي هورا كورنتي ادلك اوه القمائي يكو شيالي انتابع الى هاي هاون حرسوه تشالنا دي فردوسا كورابي قويسكو دينا وكتع سيدينينا يا قرن كوا يا ماذا حد وقت عسيدنا قوة ناوعة يا قوة نافضة تجعله يهرب الجن كإلا ما أنت قرك الدفاع ينا واجب قرن بقتله إلى هاي عاف ما حسيه قركنا أبارك كل يهين وأبد ذلك خلط كلا أما سيف وأنت وحده عين قد هير قرنا أو برلمان كا iyoo golaha wasiirada aan ku maqan weynu darsi doonaa wixii dhacay markaas aan warbixintooda aynu helno ayaan ka jawaabi doonaa say wax u dhaceen oo dadku aad is weydiinayaan maanta dagaal ka dhacay iyo dhibtada uu keenay maanta Soomaaliland maxaa la gudboon shacabka Soomaaliland marka u horeysa waxa la gudboon dagaal maalin dhibaateedu koow noo tahay in aynaan سنين يجب أما دارين أن تغنين أو أه إن أي دعوة دقال وين إيوه نبات وين ولا قبخ وحان أشيك يا شعب السومال عيدك السومال لأن إنو عيدك إيهي إنو سيدي سيهي نبات هو سوى قادي لكن حوق إيسي إيا فكر كيسي إيا قياسي نمديسي إيا دلتا عايل كيسي إنت وواسدي haddan uu habaysan yahay oo waa degay hadii alle ilaahay dhibaatooyinka degdeg baan uga soo waaqsan doonaa oo aan uga soo aargudan doonaa cadawga iswanta inoo dhibaatooyinka siniga soo gaadhay taa warwar kama aha ciidankeena iyo shacabiga toon waxa ka hor dadka u sheegaya waxaan la gudboon madnimo gudaheena ah oo ah marka ay qaran ka tahay inuu qaranka meel uga soo jeedo gudaheena tartanku waa xalaal baacishirka lagu tartamaa siyaasadda lagu tartamaa nolosha dhan baa tartana laakiin waa tartan ilaashanaya qaranka guud iyo danta guud waxaan uga mahadnaqayaa xisbiga wadari iyo golaha dhexe iyo fulinta oo shiray iyo cabdulqaadir oo la socda inay xalayna hadleen nabad xisbiga saaka ay halkan nugu yimaadeen iyaga oo hawl qaran oo midaysan wada taladeeda shir baanu ka soo baxnay aanu boqolkiiba boqol isku afgaranay qaranka midnimadiisa iyo difaaciisa iyo midnimada gudahaba meel walba way jirtaa dhibaato ama xasrado dal kasta oo jira meel walba dhibaato way jirtaa waa waxa madaxda loo samaystay la xalliyay waa waxa ciidamada loo samaystay waa waxa booliska loo samaystay dhibaato iyo ummad meel ku nool way jiraan waa laga yaabaa inay jiraan tartan gudaheena khilaafyo jira laakiin waxaan waajibaa waxaana inaynu imika si midaysan u koobno shacabka Soomaaliyeed waxaan uga digayaa cadawga badan ee Soomaaliyeed qaramada suba haystay wuxuu inoo soo gashaday shaar kale oo la yiraahdo media oo iska yeelayo in walba inta soo duubo inuu Soomaaliyeed isku diro inuu dhexdeena tafraaq ka sameeyo inuu inaga ina kala shakisiyo taasi waa digniin aan leeyahay qaranku yuu dheg u dhigay maanta shacabka Soomaaliland oo qarnamada doonaya oo intaasoo sano usoo dagaalamayay oo intaasoo hadiye usoo huray oo intaasa maala usoo huray goonimadii Soomaaliland ee 1960-kii Juun la qaatay waa sidii aragtideedu halkankiina wuu socdaa
مارم حنا دبعتين رعدينا إن اللي يجيب الميس شعب الصومال هذا تاو كأذقيه وحنا لا هاي ورك بدن التشويش كأمد كفرا يندق لورد يجين قرن كواك هوش أوكم ديسي إن شاء الله الصومال هذا قرننا هات كستها قد وقالنا وحرية دي نحيراتك تشور ليه لكي تاقل ومدى قال النوت تنايس يا عيد عيد كدور بيس وحيس أفقران وعي السوالات شنان مروا بنا بضل كل واقنا نابط نابط أهل وحليو عيد البط لكن عيد سور تاقل تقرر نوت السوالات لما تريس عيد اليوم من تحسين ديارنا هاي تاسوات في دوهانا عالم وحنو شاقينا لقد اردت ان اكون مسلما كنت اقول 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 ان اكون مسلما تأثيره ويقدينين عالم كانوا وحنو شيء جيّا أنتي أنا نبض إلى اللي متقدم هداي تاي بضع عص أو لرك أو بضع نهينه يا هداي سمعنا جذه هذا تاي درك درك درس كا إلى أود يدي نبض جريده يا نبض أنا نهيني درس كنا نلو ذاك إن هل كذي تاي عالم كوا لو بقنا ما يقرن سمعنا الآن هذا الله واحد عين واسع حرينا قالن كنا مثل ما هي كيس وقاضية تري سنة وقسي مدوية إن شاء الله وحنسوينا دوان سومال الناد وافتين كذي يمت كسي وما يهوتا مدايسان دولة ديمو سياسة دقارة هرمر حوجة كسم سيء أيضا لما الشعب كسمان لما السلام هي حالي هجان كحس بيجا وضعي هو يا شيخ شردك دجا وركي أرنت نصاب حضاي وأنا أقول لك أن هذا هو المكان الذي يحصل هذا المكان الذي يحصل في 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 المكان الذي يحصل أنا الحين وهي خلاف كده سياسي جو كده ما أنت الحل الدولي حل كده لي لكن ما أنت ما حلو عارف رئيسينا من لماذا الشعب يقرر لماذا يكونه وأنا ما أتن بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين إلهي بقى مهله ما أنت هلك تسكوك كين كيني ما لحد يقرر كأوردهم أنت هذي بديت المجال تشوفتي ولا ليال لما شعب الصومالي الآن مالي تشغان قدية دي مدباء وحن كتع سيدينا ياه ونو آدو وحونا هاي تقال كيشالي دعاي لبتئي خساري وكاري تقال لبضان وستيد بلوت سعودي ومركي اوه الرئيسي عيدك الصومالي الآن لبعطا انتال لكي سوقادو كوي هورا تقالي هورا كورنتي